بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتہ 13 محرم الحرام، 20 جولائی دی تاریخ اور 6 ہے وے اڄ ساوݨ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ گرمی دی حالت اے ݙیہدے پیو، پکھے کنوں تھوڑا جہاں ایݙے تھیوو، پسینے کنوں شرابور تھی ونڄو۔ میݙا بیٹا رائیڈر ہے دبئی دے وچ، او اڄ میکوں ٹمپریچر ݙسیندا پیا کہ فیل لائک 59 ڈگری سینٹی گریڈ۔ امیجن کر سڳدو، 59۔ اللہ پاک ساریاں دے اتے رحم کرے، جیڑھے شودے مزدور اتھاں غیر ملک دے وچ محنت مزدوری کریندے ودن، اللہ انہیں کوں سلامت رکھے۔ تساں اے برف دے وچوں ٻہوں ساریاں چیزاں نکلدیاں ہویاں سݨیاں ہوسن، لیکن اساݙے پاسے ہک چیز نکتی ہے برف دے بلاک دے وچوں، جیڑھی تساں اڄ تئیں کائنا سݨی ہوسی۔ او تہاکوں میں ݙسینداں، حیران کن ڳالھ ہے۔ بھلا اوندے بعد تہاݙا ملک پاکستان دھاڑ دھاڑ ہے تہاݙی ہر ویلے کہ اساں پچھو، اساں پچھو، اساں رہ ڳیوں، او ٻا ملک اساں کنے اڳوں نکل ڳئے، او ٻا ملک اساں کنے اڳوں نکل ڳئے۔ لیکن تہاݙا پاکستان پہلے نمبر دے اتے آیا پیا پوری دنیا دے وچ، ہک شعبے دے وچ۔ او شعبہ کیڑھا ہے، میں تہاکوں ݙسینداں۔ لیکن اوں کنے پہلے ہک کم کرݨے تساں۔ کم اے کرݨے کہ پہلی دفعہ آئے ٻیٹھو یوٹیوب چینل وکھری ڳالھ تے، اینکوں کر گھنو سبسکرائب۔ ولا میں تہاکوں اے ݙوہیں مزیدار ڳالھیں دی تفصیل ݙسینداں۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ جیڑھے بھراویں میݙی ریکویسٹ دے اتے چینل وکھری ڳالھ کوں سبسکرائب کر گھدے، ساݙی فیملی the حصہ بݨیو، انہیں کوں میں خوش آمدید آہداں، انہیں دا شکریہ ادا کرینداں۔ ڳالھ ایویں ہے کہ تساں برف آندی ہے جیڑھی نا، اے فیکٹریاں کارخانے دے وچوں بݨ کراہیں اوندے متعلق سݨدے ہوسو۔ میں ہݨ ناں نمی گھندا تاں خار آوݨ پئے ویسی، کہیں ویلے کشا نکل آندی ہے، کہیں ویلے کشا نکل آندی ہے۔ یعنی جیڑھے صحت دے سٹینڈرڈ ہن، انہیں کوں فالو کائنی کیتا ویندا۔ بس پاݨی اے او آندا پئے، ڄما کراہیں مارکیٹ بھیڄ ݙیوݨے، پتہ کائنی ایندے وچ کیا چیز لڳی ڳئی ہے۔ کوئی چیک کرے، کوئی ݙیکھے، کوئی سنبھالے، آہاں، اے مسئلہ کائنی۔ اے ڳالھ ہے وے 10 محرم الحرام دی۔ سبیل لڳی پئی، پاݨی پلویندے پئے ہن لوکیں کوں، اوندے واسطے برف دا ہک بلاک منگوائے نے۔ اور اے ڳالھ ہے وے محمد پور دی، ساݙے تحصیل ڄامپور دا ہک قصبہ ہے محمد پور، اتھوں دی ڳالھ ہے۔ اتھاں جیڑھے ویلے بلاک پہنچے، اوں ݙٹھے نے ہک نانگ وݙا سارا برف دے بلاک دے وچ ڄمیا پیا۔ ہݨ شکر ہے کہ اوندے اتے دید پئے ڳئی ہے۔ اگر نہ پوندی، جیویں کارخانے والے لاپرواہی کر کے بھیڄ ݙتے، ننھے چیک کیتا، ننھے ݙٹھا، ایویں اگر اتھوں والے بندے وی جلدی دے وچ یا اٻاہل دے وچ اونکوں استعمال کروا چھوڑیندے، تاں ولا تساں سوچو کتنی بھیانک نتائج آون ہا ایں چیز دے۔ اساں بنیادی طور دے اتے ہک لاپرواہ لوکیں دا ٹولہ ہوں۔ اساں بالکل پرواہ نہیں کریندے کہ صحت دے اصولیں کوں پیش نظر رکھوں، برف بݨݨ دے وچ پاݨی کینجھا لڳدا پئے، اے صاف ہے یا نہیں، بس اݙو بݨدی پئی ہے، ایݙو مارکیٹ وچ بھیڄی آؤ۔ بھلا تھیا کیا ہے، جیڑھے ویلے پتہ لڳے نانگ دا کہ بھئی برف دے وچ ہے پیا، اوں بلاک کوں استعمال نہیں کیتا ڳیا، ولا اینکوں سوشل میڈیا دے اتے ہائی لائٹ کیتا ڳیا۔ انتظامیہ کوں وی پتہ لڳے، ساݙے اسسٹنٹ کمشنر ڄامپور دے او وی پہنچن موقع دے اتے، کارخانے کوں وی سیل کیتے نے، 1 لکھ روپیہ اوندے اتے جرمانہ وی لائے نے۔ سیل ہی شاید کھل ویسی، جرمانہ ہی شاید گھٹ ویسی، لیکن کوئی ایسا طریقہ کار وضع نہیں پیا تھی سڳدا کہ اے جیڑھا کھلیاں غفلتاں ہن، لاپرواہیاں ہن، انہیں کنوں اساں باز آ ونڄوں، اساں پرہیز کروں، لوکیں دی صحت دے نال نہ کھیݙوں، اور جیڑھا کم کریندے پیوں اونکوں دیانتداری دے نال کروں۔ ہݨ میں آنداں ویڈیو دے ݙوجھے ٹاپک والے پاسے کہ پاکستان پچھوں اے، رہ ڳیوں اساں، ٻئے سارے اڳوں نکل ڳئے ہن۔ اے ہک حقیقت وی ہے، لیکن ہک شعبہ اینجھا ہے جیندے وچ تساں پہلے نمبر دے اتے ماشاءاللہ پوری دنیا دے وچ آ ڳیو۔ اے اعزاز دی ڳالھ ہے کہ کائے نہیں؟ ہݨ تساں بے قرار ہوسو اے ڄاݨݨ یا سمجھݨ واسطے کہ او شعبہ کیڑھا ہے جیڑھے دے وچ اساں پہلا نمبر آ ڳیوں۔ میں ݙسینداں تہاکوں۔ ہݨ میں تہاکوں اے ݙسا ݙیواں کہ پاکستان دنیا دے اتے جتنی ملک ہن، انہیں دے وچوں رقبے دے لحاظ نال 33واں نمبر ہے، 33واں۔ آبادی دے لحاظ نال دنیا دے جیڑھے مسلم ممالک ہن نا، انہیں دے وچوں تہاݙا پاکستان ݙوجھا وݙا ملک ہے جیندے وچ سب کنیں زیادہ مسلمان آباد ہن۔ لیکن جیڑھے ویلے عالمی اداریں رینکنگ کیتی ہے اور تہاݙی ڈیجیٹل مردم شماری تھئی پچھلے دفعہ، اے ٹیبلٹ چائی ودے ہن، اوندے اتے تہاݙا سارا کجھ لکھیا پڑھیا ہن، یاد ہوسی تہاکوں۔ جیڑھے ویلے اوں ڈیجیٹل مردم شماری دے جیڑھے ویلے نا اعداد و شمار سامݨے آئن تو پوری دنیا دے علم وچ اے ڳالھ آئی ہے۔ انہیں کمپیئر کیتے پوری دنیا دی آبادی کوں تو تہاکوں۔ انہیں آبادی ودھدی ہوئی دی شرح جیڑھے ویلے کیلکولیٹ کیتی ہے، ودھدی ہوئی آبادی دے وچوں پیارا پاکستان پہلا ملک ہے جیڑھا تیزی نال آبادی کوں ودھیندا پئے۔ میں جیویں تہاکوں ݙسیے، تساں رقبے دے لحاظ دے نال 33واں ملک ہو، 33واں۔ آبادی دے لحاظ نال پنجواں وݙا ملک ہو دنیا دا۔ اساں کوئی ٻیا شعبہ ہووے، مطلب ترقی تھی ڳئی، تعلیم تھی ڳئی، کوئی سکلز تھی ڳئے، ہنرمندی تھی ڳئی، یا جیڑھا کجھ تھی ڳیا، اوندے وچ تاں اساں دنیا کوں نسے مل سڳے۔ لیکن اساݙا اے کمال منو کہ اساں بکھے ہووݨ دے باوجود، ݙکھے ہووݨ دے باوجود، مہنگائی دے مارے پیوں، پریشانیاں دے وچ ہیسے، مشکلات دے وچ ہیسے، لیکن ٻال ڄݨݨ دے وچ زور بھرے پیوں۔ اور ایں معاملے دے وچ اساں پوری دنیا کوں ماشاءاللہ پچھوں چھوڑ ڳیوں۔ ہݨ ایندا سمپل مطلب کیا ہے؟ مطلب اساں بے شمار بکھے، بے شمار مجبور، بے شمار محکوم، مزدور، غیر ہنرمند، نان سکلز آدمی تیار کریندے پیوں پاکستان دے وچ۔ جیڑھے ویلے تہاکوں خوراک دی کمی دے مسائل دا سامݨا ہے، بجلی تہاݙی پوری نہیں تھیندی، پاݨی تہاݙا روز روز کھٹدا ویندے، سارے سورسز جیڑھے ہن نا، او کم تھیندے ویندن، آبادی بے تحاشا نکلدی آندی ہے۔ اوندا رزلٹ کیا تھیسی؟ اوندا رزلٹ اے تھیسی کہ اساں وسائل دے اتے لڑسوں۔ اساݙیاں اے مجبوریاں، ساݙیاں اے لاچاریاں، ساݙیاں اے محرومیاں مزید شدید تر تھیسن۔ اساں ہک ٻال کوں پیدا تاں کر ݙیندوں، ایں دنیا دے وچ گھن تے اندوں، اے کݙاہیں کائنی سوچا کہ ایندا فیوچر کیا بݨسی۔ اینکوں پاݨی، اینکوں بجلی یا دیگر ضروریات زندگی جیڑھیاں ہن، او میسر ہی تھیسن؟ یا اساں ہک ایسی آبادی انیندے پیوں دنیا دے اتے جیں اساں آلی کار یا اساں کولوں مزید شدت دے نال محرومیاں دا شکار رہݨا ہے۔ دنیا دے مختلف ممالک آوݨ دے واسطے ساݙے اتے پابندیاں لیندے ویندن کہ تساں نہیں وی آ سڳدے، کیونکہ اساں غیر ہنرمند لوگ ہوں، اساݙے وچ کوئی صلاحیت کائنی۔ اساں پناکیاں شروع کر ݙتن، اساں اپݨیاں عزتاں ویچݨ شروع کر ݙتن، اساں ہر گری ہوئی حرکت کرݨ دے اتے آمادہ تھی ڳیوں۔ کت واسطے؟ اساݙی ضرورت ہے پیسہ۔ پیسہ کس واسطے ضرورت ہے؟ زندگی گزارݨ دے واسطے۔ ایں پیٹ کوں جیڑھا ہے نا بھریا ہویا رکھݨ دے واسطے اساکوں پیسہ ضرورت ہے۔ اور ہوں پیسے دی ڳول دے واسطے اساں کرائے دے قاتل وی بݨ ویندوں، اساں بھکاری وی بݨ ویندوں، اساں عصمت فروش وی بݨ ویندوں، اساں سارا کجھ بݨ ویندوں۔ ہݨ بے تحاشا کہیں چیز کوں پیدا کرݨ کنے بہتر ہے کہ ذہن دے وچ اے وی سوچ گھدا کہ اے جیڑھے پیدا تھیندے پئن، انہیں دا اڳوں ڄل کے بݨسی کیا، انہیں دا تھیسی کیا، دنیا دے سینیریو دے اتے، دنیا دے سٹیج دے اتے انہیں دا کردار کیا ہوسی، انہیں the respect کیا ہوسی، انہیں دی آنر کیا ہوسی، انہیں the value کیا ہوسی۔ انہیں چیزیں کوں اساں پیش نظر کائنسے رکھدے۔ ساݙی سوچ پتہ ہی کیا ہے؟ اللہ تعالیٰ جینکوں دھرتی دے اتے بھیڄیندے، اوندا رزق وی نال بھیڄ ݙیندے۔ رزق وی بھیڄ ݙیندے۔ اساݙا وی عقیدہ ہے، ایمان ہے، لیکن مینجمنٹ ہی کہیں چیز دا ناں ہے۔ اساکوں اے سوچݨا ضرور پوسی کہ اساں جیڑھی نسل کوں دنیا دے وچ گھن کے اندے پیوں، انہیں دے واسطے پاݨی دا ہی بندوبست کروں، انہیں دے واسطے بجلی دا ہی بندوبست کروں، انہیں دی دنیا دے وچ عزت اور وقار ہی بݨا کے ونڄوں، تاکہ اساݙے بعد اے اساں آلی کار ذلیل نہ تھیندے رہ ونڄن۔ شاید اے سوچ ساݙی کائنا ہوسی۔ ویڈیو پسند آئی ہووے، اینکوں لائک چا کریسو۔ میں دعا منگدا کہ اللہ ساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ اوں راہ تے چلاوے، جیڑھے راہ تے چل کرہیں اللہ دے انعامات نازل تھیندن بندے دے اتے۔ اساکوں اوں راہ کنے بچاوے، جیڑھے راہ تے چل کرہیں اللہ دا غضب نازل تھیندے انساناں تے۔ اپݨا تساں ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ٻی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔